ninku wuxuu yiri haddaad uga jeed uriyeeltan adaa isku yeeshay baad uriyeelna adaa isku yeelan waxa keenay marka ma filayn marka waxa keenay saasin u hadlo oo waxaan fahmi waayay ma xusda nolosha nolahayga hore ma aanan fahansanayn ninkii wuxuu lugta iga xiriyay kan hadeer weyno asaguna ma fahmay wuxuu ii leeyahay haddaad uriyeeltan adaa isku yeeshay urna waa yaraatay urkiin waa yeeshay maxaa samaysay wuxuu yiri dhaqtar intuu ii tiltilmaamay meelaha ku yaallaan oo nolosheedii ay ku soo martay gudiga dalkii iyo xitaa dibadii qaybta waxay noo joogtaa waxay joogtaa waddanka Ingiriiska waxay heshay sharci iyo waddankan markii ay heshay kadibna nolol cusub ayaa u bilaaban doonta oo waayaheeda leh Hanaan madama ay ahayd gabar dhalinyar oo guurkeedii hore dhibaato ka soo martay wax looga faa'iideysan doonaa fursadeeda madama ay ahayd gabar qof baylaha ah oo waddanka Ingiriiska ku nool dadkii ay ka filaysay inay ehel u yihiin aysan sidii ay rabeen sida ay rabtay san ula dhaqmin ayaan iyana ka sheekeyn doonaa Hanaan soo dhawow waxay noo joogtay adigoo interviewgaaga soo maray oo gurigii aad ku nooleyd albaabka laga xirtay oo halka waayo kuugu bariyay dhibaato kala kulmayo waddankan ee Ingiriiska gaar ahaan qoyskii aad la nooleyd laakiin dad badan waa inay ogaadaan marka hore xaqaad u lahayd inaad dawladda isku dhiibto aad dawladda Ingiriiska waxa lagu amaanay inay tahay dawladda kaliya ee dad hotel dejisa gurisiisa deegaansiisa oo markuu qaxootiga yahay oo mataqaan si fiican u soo dhaweeyso marka waxa dooratay inaad reerka la noolaato oo aad dadka ka ag dhawaato aad qaraabada ahaydeen walaashay aad ka sameeyo dad badan ugu ahayd haday familka u tag qaraabada u tag abtiyaran iyo tirmanta marka qaraabadii aad u tagtayna dhib mooyo dhaaf kala maado kulmin aad iyo aad way halka sameeyo dad marka anoo waxa daa meeshan ku at least ku halkaan ma ku dhamo hal meel ee familka kale yahay oo si tagin hal meel ku dhamo waxa ka dhameysaa ama ku xumo ama ku wanaagsan ka din meeshan adoo istaagay waxa kale oo muhiim in la ogaado guriga address aad ka dhigatay waa guriga aad isku dhiibtay oo aad guriga aad deganahay ha dawladdu in yarad ku noolaatay ku siisay oo bishii mataqaana weegi ama todobaadkii waxa lagu siin jiray $300 waaga waa $300 meelaha si eetan oo lacag fiican ay ahayd qofka lagu talagalay ku noolaado hooyada u dirsatay lacagtii marka reerka saad waan noolaato ayay ahayd qorsho inaan qorsho aha reerka nambarka kama guuri kartid oo sharciyi ayaad ku sugeysaa maadaama adreskii oo adresku aha ha waraaqda sare asbax kasto inaan feeriya waay halkaas inoo joogto marka waxaan aaday jiray iskuul oo muxuu aha an isoo kal lagu barto oo muxuu ahaay luqada ingiriiska inuu barto marka waxaan xustaa xilliyada kala bayrka oo calaashan xilliga samarka iyo winterka saacadaha kala baxayaan oo kala duwan yihiin inaan 5 in the morning la quraxda soo baxday inaan iskoolka sii tagjiray saan u jeclaatay inaan wax barto oo at least waqtiba uu iga dhumin intaan sharciga sugu hayo aan wax sii barto waqtigayga sii geliyo inaan ingiriiska meel iska saaro college-kaas aan jiray lama ku ka maala sharciga marka interview-ga martay bil camal kadib sharciga waa laakiin bil kala camal uu laba bil camal kala waska dawareegay marka warqad guriga kugu soo dhacday lagu diidayba warqad ma aan arkin waa goor ma ogaatayna sharci heshi ma hoon fiska waxa ay wacday aan macallimadeeda iskuulka waxay dhahayaan sharci maran baseen nuqta lawyer kale xariirto marka lawyerki u tagay oo ana urda faraxsan lawyerki u tagay wuxuu dhahay 100 warqan ku dirnay aan telefoonada ana siisay oo next of kin ku aan maana ka qaban alshan qofkii haddii qofka ku dhacaan meel la way kara ma aniga hadii soo wacan ama suu'in laakin waxay u suurtay weesii familkii dadkeena waa waxay dhahayaan maanu ka helin marka ana faraxsan church al digital and lawyer key ana faraxsan waraaqdi bta guriga tagay wa abtiyali abriri wa hele war sharci gaya hal ana faraxsan ma baligi neefin ba ma baglo arko wax weyn lo marko adiga la dabaldegay I'm very sorry ay adiga la dabaldegay aan ana faraxsan hooyaan wacay hooyo marka xilligas waxa jiray jiray kaarar marka la wacdo wiilkii muxidina aad soo xusay aan hadda inuu keen joogan jacaylay walaalkay aad baan u salaamayaa waan ku mahsayay intuu isoo muxuu ahaay isoo aan garab hayay aan gurigiisa afurkii wax ka doon jiray ayaan la waxaan jacaylay sidoo kale inaan u mahadnaqo aftigeysa cali marka wuxuu waxaan xusuustaa inta aan
أن هلا هي شرع جاس هدان هلا حل اللي قلت لك قلي صدق بلا ما أفرض من ذا جم قصار لهن أن مركا شرع جه تلف تركيز هلا وح حريصنا يساه تكمنتي وح أن كار كان أي أن أفماتك وسارت أفماتك وإنا جالس نمر كل قرية كل هلا تجري مربو حالة مرجري أي دي وح كقر صور كيركا هون في كي هرائك السيانة وح العقدي الناس كقاجد ويجو أيزا مركا لم هلا هي أنا وحنا حريص تكمين تجي مركب، بس بوركي رأي صورة، شيك مركب جوان ترى قالت يجتر العيال صوت صحيح شيك على صوت دريتر، شيك يا جروك صورة عيال ولا يقرنا، كيا هلنا وحنا كسرفت ما هيستو. مركب وش وكبح ذي قحط المذا، وش وكبح ذي سدي بدأ سايلم قحط عادي على نقطة شرعي على قصية مركب بروسس عصوبة كوبيلا مركب. بروسس عصوبة بلاود مركب شرعي طبعا كسنة وينان والسي، ما أنا هل مركب بس بوركي أنت نسوي يرا. أدي مرك وحول جوري اللي بدل بتاعه. أدرس ما يبدل. ما يبدل كل يوم حارة أنا هالمر ما يشان وحي كل ما يستو. واي. فمن الكلات النوع ما كنت يشوف حنجر ما يبرر هي جوري بدي بتجي هبي كوا. جوري يعني شو ها. مرك دكمين تكل هذا سيزو كلا يقدر ما. تشاك واسكيا لان جوري مرك واسورة عام واسورة عام صار فكر العقد واي قبل حد هو يوم حمد رماي. وتن وح وحمد كوا بدرس. ملا كاشير كان تيجي ترو العقد على قصر فتو وحي كاربان عيدي. وكوري رجيم. مرك بس بورك يا عند بسورة عي. باسبوركي وحال ده العك كان أن أقدرت إنه كسرنا وحنا لا نسينا كوره واي وحنا هاي وجهها لن وينسينا هذا باسبورك يسين مركز صدق بقول بقول بانا هاي استا وأدو شاكه مركز أفر بالأدو لح بليز كنا قط أنتي أنا كوره سخيرنا على التحال مركز كا كشاكي لن أسكيله محمد سمين كرو مركز دم ب وروحها كنا ولا لا ها وحنا كنا ولا وحي آه وايد ودرسلا وحنا كوره كريسلها بس باسبوركي وان شقه كره سلها مركه واسكو ريري مكد ملعق ادو هافتي او صدخ بشي ادو وحالي سجري ادو لعق خوغا بدني وا فيعنيد بدني اهد ادو هافن دي بلا باسبوركس لي سي علاه تحان وحن كوين مركه سي دا هشينا داو لي هيلو هاف لعقتنا اي ديارا هاف كل لعقتين دي باسبوركي لي سي انشورسكي وانا وا استكاركي كي ماشي مع شوس نمبركي ها وحيا اسكو تعبرسدي مالن كان وحي اسكو تعبرسدان بحا مركه ادريسك وريك ها ادريسك وريكي aan inta adresska wareegay markaa sharciiga waxa la dhahay wiil oo abtiya roosahay guriga ku dago markaa adiga guriga u kree ha markaa ma aanan fahansanayn oo guriga si buuq qof ugu dago inuu guriga ku dago wiilku ku aroosay laakiin magaci mar dambe uu qarxin doono way qarxiyay magaci wiilki aan hadda wiilkaas wuxuu u shaqeeyaa sirdoonka Soomaaliya Soomaali jooga markaa waxa u dhacday hadana marka waa laga faa'iideystay aqoon darada ha way adku caawisan ma jirto ku sheegto malahan waa marka soo qara marka qofku waa vulnerable waa wax badan aad is noqonaysaa waxa badan ha badan waa adkaan kara laakiin waa ka dabaasho shaqaan helay marka shaqeeyay aan gurigi ogaaday in lacag la guleeyay dawladdi oo dhahay gurigi qarxiso waxa bixi weysaan shurti xagee guriga qarxiyan ku dhahanay ma yeesaas isana wixii lacag badan la soo hordhig 8000 baano markii aad lacagtaana laga rabo waxaan ku yiri marka waa shaqeey jir waxaan ku dhawaas ka yareereena كارلس وسي وحنا كلنا بالكاس إنت صنبحنا ما عيسان وكلير كريستو بس أنا قلب بالله من الشقق وشرعي وضن قلت توج دار وضرب كذا لذا وقت سيدي أنا مجرد كنت جاي فملك واكسو تجي وأنا ولادي كبرت ديدي إنت أنا كينسن عن وحاس برن نن نعت وقلب حدي أركان وجور كلي نف إيش دان لدرت واي جور كاس كليتو دورت أنا جوز أنا دورتي أو أنا وين أنا دورتي يعني كان سكورسنا، أي سكورسنا محمي وان استغلت تركيزه من وين وها، ووأي أربعة وطن كان تينيج كوسو قلايو وطن كان سيستم مستوحى بدن فحسن، ولا كيو أوسمالي جو أرجيسة جو مركزي هو يدي أرجيسة جو كتي مركز محمي لسه وده شيء سيدي ولا كي يقدر إنك مركز، وفما ولا كي يقدر، مركز إنك هوستلاند جي. أني هوستل كمركز الله سكما أغلط إنه كل دكانه كلي قال لوسينا هوستل كأنه دكان وسكح حماش ومجال السكتشرو أنا أصل مركي وبنكي وحاكو صباح ذي يعني إنه عرور يحاسس بدن ليه مركو روكو مشي مركو ريم مشي مركا ما بقى أصلا نورين واحد بدن بقى أو أنا يفهم كلامه أصلا ميل دكان أنا ميل دكانه وحول هاي ما ناقن قبى ناقن قبى مركز مقعد وحنكو ولا من ناقن قبى أنا ما تشيلو هذا نمر كريم هذا الشيء كمركا نورشان حوجا نايس ما مدام مركا حنان نور الله أذك سوهم مرتي
وأدوب بقى عن تهاي إنك تفكر تود نصته. ما حد وحي لتمر كان جور كرينا كشو. وحنا وحي شيء وحاء أذك نلاش وحي أكيد ولا وحارب إن فيمل كي نرت عويه وضد كي غار كسر لوفيه كبر ليدين لوفي جزء جزء. مركو حاس رأي أما كعن لبعض وكلا وعون أتكهش أما هشة. نن إن هذا شو ضرب استعجل. نن سومالي ده نن سومالي لقنا هو بنعكسنا بيوحة. أما هشة حاس ده. وأديستي. وحن كعوي حتى جورج كعوي كريديس أما أم كربوسية. ما كنا ميل دكتور غير نقطة. ميل دكتور غير نقطة. عربي. وأنا رقم ميل دكتور بيونس محاربين ناق تكن ميل. ما كنا غير نقطة ميل دكتور ظروفته كويسة تعرف تنا تكبحت. إنك كبح عربي هاي ده إنه محاربين وقعدت كبدي دي مركي حاجة تكتي كمان نقل هاي يا رسوق ميل دكتور ناق القوم ميل دكتور نقطة إنك تقول هذا ما شاء الله. وروح بدنته. مركا. نك ناق كسب حضي. ناق كسب حضي. وحير ما كان سؤالي حتى ودي أنا حتى ناقيس كلا تعلم بق. لكن قيام هذا سان كشكي شكي حتى إذا ما شكي بحنا ما نروح لهم حا أصله وارف لأن مقالة ناق جيرك زي طالع ولما لو كرتي كنا وحمينا ملا وحمينا ملا مياها أوكي عنده وسكيف لو عنده أبو سيدكو برتة سيد مركا سيدنا وحنكو برتة أراس سام الحس كودهن الحس أي هذين بق ها الحس كيا بس كرعة ده ها الحس كان كرعة نروح بدنا هميا حلقي ها لكن تجي ويا عيلة واي واجس كبرتين آه مركب هو بناكسنا مركي أم برشدنا شو كان سجيني هو بناكسنا وح نبي هرتك مشي كروح اللي داس مركب وحد عادي إنك إنن نقر ياشو مركب وقت بدل سكوا هذا حليني ماي أنا وحد بدل وقت بدل ماي وحنا حتى أذان رودس هذا دس بيت ها وها مركب وأسكن وأجي فايز طبعا وذن كان وقع عصبته هاي واسك اللي يرن أسكته هاي وأنا عصبته هاي ونمك ويجعلين بدها عصب واسك فريشي كو فريش كله فايز استا واسك اللي فايز استا مرة ربطت كسر القاعدة واسك كسر القاعدة كبرها ما دام إنه قولي ها كسر واحد بدن أي موتها أي أي سلوكين واي مركب نينك سيدان وقت حتى أذان حتى حقيقة كلن كانوا ما هين وحياة بدن ومركب أذكر سنة كده مستأكل نينك عوري وهذا دوجي أوريال تنا داسكو يا شيء هذا أوريال نداسكو يا رم حكي أنا مركب ما في لين مركب حكي أنا أساساً وهذا هو أحنا فهم وعي ما حسيت أنا لش والله يجي هري ما أنا فهم سنين إنك وح الوقت يجي حري كان هذا روين وأصبنا ما فهم وحوي اللي هاي هذا ضوري هذا سكويش أور نوايرات أور كن وايش ما حسب هذا وحوي ير أقترين تو إيتلت المامي ما رأيك يا لا ما جاستك ما جاستك ما جاستك إسكس صوتور أنا إسكس صوتور ها ما رأي إسكس صوتور عرضوا يقنا ها وأيت المام لور من أيت المام هدر أن مجال ده أنا كويالو سهل سنترالو أم بعد وزارة عف ما تمدام وش قي أنا هدر أقام وإيش مركا محن كوير ولا لو إماذا قصب إن شاء الله قصب إماذا أن محو هاي أوركان كمان يالن مركا أديك هذا كوما تعلو كأن قصب من أنا جيال وين هرجيز اللو مري ها أو تركي سنو وجوبي تركي سنو وجوبي ولا لكي بشير ولا لكي هو يدي وجوبي نعم ليه هرجيز أيوها وإساق وان مقالة دهن وحوي وحال لها محو هاي داتكو مركان أورك لها أورك أوزو بحي أورا يشي هبل هبل إحنا نساسي للجر هبل هبل عشان مركض قفك التقاني دي مركض أقوم أقلد وانت مركض ساق إنكريم يا ساق ما دلنا ما يبني جر وحان أنا وشوق كل يما هذا وحان بضن طاها آه. إن كبرير ولا ميرسدي وبتكلوه ينكرو آه مركض انت بضن لغن كاسمالي ده وحالي رادا مركي قبلو أي محوها أي أور يالطو أن نينك قلد ما سارو قبلو قلد كل سارا قبلو قلد كمالها يديو ووضا لانا قلد الدنيا يقرب ووضا لانا أنا يسو قف كاس لبادات قف الدنيا أقرأ أيها قلد كلا أقرأنا لبادو ذا الدنبي أما هدى قرأنا ديس دنبي قلن الدنيا كينا أيها المهان كينا مسؤولي دان أيها قاد هذا مرك ما حدث بيس مركو كوي سبتال لها دا إنه ولا ما هقول تاس لقمة ما بكو طلع دقمة ما حكيني كلام مركا المو دلعي إنه إنكر علشان سان سوسي على حرير بقول علشان سان سوسي ما كلا تجي نو لايك إنه سان إنا أنا تاريخ أوسي قلنا بقى مركا دقيقة عدد دي ده يري مرة دات فيرا عدلة ده إني أوسك ما أنا وحنقول ماي أنا وحنقول كان على شيء كتير عندنا قوان كذب ملي هو ده عن شغلي هذا وده ما حكينا يوم كبير هذا المعلق ولا عدونا كمان هينه هذا تنو كمان هينه وحاسس ده يكون حماسة كده ما دام من ده أنا وأنا فرنك أنا طلب ذي لكن حماين ماها المها جينا ذكرت وحسن ماها لما قسم الله أبدين نبت إن المها ضيعان إن كران وحصب ماها
ما دونا إلهه قف كل لما ضندونا عمل الله بعمره وإلهه وإلهه دم بقى قف كستنا سجى إلهي سجى هوايا هوايا مشيت منك هوايا مشيت هوايا حتى عنك هذا عنك قال أبوك كتير هذا الهوايا صاد كل شيء هذا ليتر ورا موبيل وحور نباه إلهي يكون نقدوا أكود دعيان ويت دعاء ذي ذا عادنك وعيش يسا الدنيا أقرب عنك قال أنا هاي هوايا سجى إيريان طلع أنا أشيء لك محمد هوايا مرة بينا نتسمي ما ندري مرة هيتنين في عنو بقى هاي مركز برني نيب وحكي سكيب الدل ما قاني بدر. هو يو لحظة. أو إسبرت الله يفسك صار كنا. بس سيديان يعني مركز أن أن سيديان يعني واتكن. أن فراغ وقادي دبده مسوان أركان يسق. ما مر مركز وحاجة تيجي هذا اللي سيديان تبي حسد وحكم يدري ليه تلفي ملكا جوا حي ليه ترين ناكتان أن وما هن ناك في حن ما. especially أن حفظت أن كل نورا أو حيدي ترى هبلي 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 أو حيدي ترى ما في عنا قبل أنا واسك عيال حافظة مركا أنا وعيال حافظ دم أهان عمل أنت أنا وحكم هذا كله مركا عدو البعض قاعد ها عدو الب مركا عيال كرتوا لي عيال كرت عمل وحنقول وقف كلا أنا وأوجه تاس أمي سنت أنا كويري وحنا مسك هذا ما قف كويري حتى وحيدي شايف إني ما نصوع عندهن ناكت أنا كا صاحب لا ما أنا كا قبنا ما أنا كسان waxaan ku jiraa dhexda kuway qabaa shan oo ay maadaan toban haday timaado waxaan ku jiraa waxa aan dhaynaa ragannimada adu ka xigto oo tiraado may ha anay haaskiigta ma dhahayna waa dhinac warafa uu dadka maqlabo waa mare waxaan xustaabeen kan foolnay waan foolnay albaabka ugu dhigay waxaad garanayn ingiriis ah oo Terry Liverpool re Liverpool ah oo dadkan laga roonayaasha ah الباب كود كان ودك أنا هستيلك مركب الباب كان كفي فرجر مركب وأنا ولا عندك كود شر ده أنت حلال وإيست لندن يقدون ترى أنا وحنت كنا ستوب نيت عمل أو وكلفكته أنت حلال وإيدون ترى إيه كين ترى نكاس نكاس عدان كا عدان وأنا حتى تد كان هاي و تد كان أو هواي بلا أدني ما ذكرت سيسا بلا أدني ما هنها وانن وها أنا هين نن رجعه تد كان وها لقرون ياشا وعاد وفشل وها وكو عاود جر وعاود جر انت حلال ويجين جر واحد الرسيد كحلاش وغرنته يدوس جر او جيب كيسة او جيب كيسة وعنو جر بكس العقد هذا المحان سمي جر الشلن كان السوق لو هو يوم درج جر يقبر ليدا ودرج جر واي واف والله تمركا فوشي اقبطي بيه اقد اللعاي هذا مو بلس بتالتك ها ما استمعي حل قيدي كل واتكي بيه اقد اللعاي وحان استعيان لو استوق نيتون واتقا مش بطالو يدمتون مش باق ما ركت لنا عن مقايضة الله فكوا يلا هون لقي شري أنا أقول له ما أنا سو ما أنا هيسن العاقة أنكم بحو بس أقول بس كذا نروح هاي شري 2.70 أو 1.75 لعقت أنت أربعين هو درجر أول وين سامرك إدمتون دنا كلا هاي شري أما هل دكان أو هل عمل عنتو أو تركي لها شرتي أما حنك تعلى شري عن تلو قدم مرك هدان لحق ترتان هاي استوعنت هو قطه أنا بس كرعة تاسمع إنه قرقف ولا عنا ما أقول له دريم كرتا وح وقد دكتور بع مرك أصول جيجر أنا قبل ده إذا سأبيد قبل ده أبيد سو بهر عد وتو هلا مسكوت مرجر أنا أقول له أقول له جيناه أنا جت سكوت مرجر هو جينا أقول له هو جينا إنه هاي عن جيس ده إيه القراءة أكو حنانا على هاي سنة تقدر يشتغل هو جا واي وافولت فوشي قبتها بين بر ان واحد تاع بريس عدا دبك يسارنا وحار بريس قعد كا انا نتعانى يور كو درس دو ان ام و بغيانكي بيه يا سفرت وان حمر ان وحان هذه بابك يا قراعه دربي اي دوا نينك اي سورتي مركو اي سورتي بابك مركا ان وا غرغرتي بابك يا فرو بيه في سريرتا إلى يقولك إيش كذاته نقول نح وإقبت تلفونك يبان بلاستي وعاء أنا وإقبت سريرتي بتوسي وعاء وحدة سان ودك سان ودك سان ويل سان ويل ما كو إلى السعودية إن حليه ذا كتشرو إيه أسبوعي ذا كتشرو إيه أنت بلا نهاية نقول بس استال كاور قبل ويقول قبها استال كو إيراع جمك أسرع عنه وإيراع شري وهلو كو وهلو إيه هاجري مركب waxaan tagnay waxa yimid ambulance in suuq sareed saam saxay yeesan nuxsan iski asagay loo sharaxay markay ay u sharaxay anuu isii sharaxay ingiriiskii oo soo barto wuxuu ogaa magaalada ilbaxan waxa dhacday markay inaan ambulance timado
بيه يرت أنتو أمر سوق التلفون قال بيه وأنت سوق عتكيل وترى لك وبيه كان نظيف لك نظيف لك ترى ماشي وكان نظيف ضبك أنت ذي قدمي وسرير قوي سريرته قيناي وقاعد لأن عيسك متك وروحون كل وحناني أنا حنون أقبت مرك مركور بيه أنا كلنا حادنا حنون أقبت وأمبلاست تتمد ويرعى أمبلاست يرعى وأنا حافظ أنا كرشت كرسنا مركز أو هارنجي إنفيلد وجي ستال كيلو تجي هبين كده نقول تشوفي ما أنت كده نقول تشوفي الصبح حد ما قلبتي أنا لا مركي ما ولا يوقع غلا أو ما عندك كرين قبل ليدي هرة حتى نسي ليه اللي قصب كمية ولا تموي مركب ما مي هي ضدك أو الصميم سن ها كفك أتك الصميم سن مي هي المهاي قلينا كلش قلينا نقول ليه قلين كقول لي المهاي إنك يا أسرع إلى تشوفي مركي اللي قلاه إنك إلى تشوفي نقول بدينا ما قبضها ولا ما يوره قبلنا حدا درس أنا فرانكي جواب تطمله كلي جدوى فرانكي جوابه وبحي أقدر يعب تاني وحقي كان أن نلاش وحقي كله ين مركز هراء صور الشو هذا نبنا صور الشو أما إذا صور الشيء مقتئنا التقام وحقي يكون ملينا هاي مرك ما أنا فهم سنين لفت الكيديو تحسوا ما لين كل ما أنا أركي قبل دواس كلا بس مركز سيديان ماشي كل علي مركز للاش أقصد بحاجة قرية وصل لابتة نكيا تاكسي وصل هذا قرية جي هوستيل كي جي مركو حد عادي إن أنا ماشي للاش ده تجي أبيه ده معي قبل أنا ليه رتب أبيه ده معي حنكوير وحن ربع أن ما قع قبل ده أنا كوسين هاي مر ما قع إيش كان قبل أصل دحن قبل ده أنا سيء حير يعني قبل أنا لما قعي لما سينا أساس أساس أنا كسي حنون بدن تيهوري وحن كوير نوبر بولي ما أنت مالا نهين أنا قدو بيان أسوكو إيمان وحن مركز ساق مقعد سيدة حمو تقارد بقى ما يا إنت بدن الوطن كان مقعد دوكومنتي كو قرية ما تقارد إيه مقعد دوكومنتي كي مقعد فكوا كالدوان عنكران أن مركز تنسار نيم كوا من النام كأو أديك أها كون نقو كرعونو كسارة من نقو كرع أما سارة من كرعيزة وضاقا ذكرا أنا ما وحان أبحسد أنو كي أبهي لأ مقع أبهي أبحسد أنا أسكو خوري أنا أسكو خوري أنا أشيد أنا بيان مركا هدا شنو ويل الشيدان على دا مقع أساسيسي مقع أساسيسي شنو ويل الشيدان شنو ويل مقع درون تاوي مقع درون تاوي مقع بضون تاوي لك مقع درون تاوي شنو ويل الشيدان وايا مركا سيدي يبو جوكتا سيدي يوم كرسدي مسور راس إلى حد ما أنت حلقة عن شو مسور هذه وقان قارع يقول تريد هذا الدواء وقان قارع وابيد ما تقان أبيد ما تقان مركا نولوشي أتكو كرتي يقبر الدادي ويأرقنا ما أدر حق ولا هين إن هذا الشيء تاسع ركيانيس إن هذا قف أدرق نقط مركا في رسول للماذي قبر هذه كوبيت يقبر هذه اللبعات سومالي يو لندن أتكو كلا بشي ويكل دوريت وابسلول لكن حان لورك وحرتي اما انا استاغي او الى حد انا تاغنا الميغ ان كورن دودا انت تسبا سوكري قبل ذات كلت لات لبس نجرتا لود كندلت وحا ان كورن دودا انا حتى الما هي دل دونا حد الى ابو سمو وانو نولاد ان انا وسان انا ايغ سوكري كواسنا ايغ نولو كريو وانا ونقض ابي هويا أنا هدونا أيه أيه أنا نقض هواي وانسكت يكرسه والله حسب بدن وعذاب وانسوم مري وحن كسي قاضي أرت أن إما هل مرنا قدر لي مريين أو إما سامين لكن هل ميدان كقاضي أو أه إن السن إن عن رج ياش نمكو إن السن وناك سنين طبعا كل قد موضعهن لكن عدي أنا ولا شيء في ريو يعني لو أنا أبي مارك وأب النمو ما أنا أركن أب معناه أوليه هاي أنا وكم شيء كنكره أبه والد لي أبه والد لي هادنا ماشي عن كان نقول لها أنا والميج أبه اللي هاي أب ما يسهل الميج كل جي مركز أنا أقول نقطة هاي دي كل جي يسوي كرسي أنا جينا كل جي الميج كري مركز لا بقى أب وقف صدق أب أنا وقف ما أنا أركن الميج أب مار كوا كلن ما يساركن أنا وما أنا أرك مركز قالوا حلو بدن تاه هاي يدان أنا وقرابه oo muxuu ahaay hooyada ugu weyn macaankeeda wadankan hadda aan joogo aan full time shaqeeyaan loo subaxii 6 in the morning baa habeenkii 4 saacadood ay imaada
طبعاً وأكتئب وسارت عارف ما تكلم شقيه لكن أنت أنا شقينا أي أما أرده وحن ربع عنقي إنه سنقون إنه سنتبين باسك كلا أي أبن مذا أو سن هاي السن أنا ولا أنا وديدنا كيد دلي وماشى سوق بحر ضيع كده يعي أنا وهدان حماي ولا إنا حماي إنك تدق سمال ذي رهذا نبوي أن ناقت مركي دور نسافرته أيضا حن أنا وما أمسني إني شرط التاس وصحته صوته بالآدمكو ما وضح ما ما نوضح ناقصنا أنا وهدان حما هاي مركا كزوق هذا إنه أنا ويا حن أما قفض مرة حن هاي قف كفي عن ولد إذا بدله الأبيع شانه ما حيس لبدلين أنا جي حما لكن أصدق ما دام أجا في عناين ما حيس لبدلين المهودي ما حي أضيعن ما حي أنا جي أضيعن المي ناقص حن هدان ما حي المي اللي أضيعه المها كرسو وضن كان شرعي واسمية يعني أنا ناقت وحبا كامل قل الماعق كرسه الماعق كرسه ها وضن كان شرعي واسمنا إن أتكتك تار دبعة تكر ها أو إن كرتين وقصي حنا بضن حنان نوش هذا حنقدر يمية ولا شيء إن أتكشي كين كرتو ما أنت أنا لو ذاك تو حد ولا شيء إنه آه إن وحلاقة برتو نوش الصوم مري مدكوا بعد إن قبلها صوم مالي ده يهين ضد عدك وإلهي نقبت بعدي هو يجيك صوم مالي ده مركو بربر كنا عينا هاي وحل القبض بعدي يجو يرير يجو وين أنت بمر والبهوية صومالي ده بتبعدين جرتي قيس كست صو هوية القبض بعدي تنكلوا أبا تصالح نولاتها إسلام تهبر قدر لقى شكية الماء سكرس وحصل وسكح وصل لابطة إسلام تصبح ليري الماء ده شيء كوي بل كل أنت كرسا ما قاعد ولا كاتب وحلو حتى إلى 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 عرور أجنبي وده كان كرسي ها والغودي بيو حنانينيس ايغنو سحناني انا هو دو انجليز حتى كرسي باشا هو واحد عنكري عرور بنغلاديش عنكري عرور انجليزا وعنكري مخو هاي المهيغو مخو هاي كلا قبيله كلا دونا قبيل ان دي لتفير شخص قبيل صدح قبيل مقنهايه وعنكري نفتي دي هلكان سو غارسي مركا الحمد لله حنان شدنا ايدا ايدا حبر قدر كلا عصبه كلا عدد أدي وروح له فرحه. إيه محاس له ذحين ورجني ما ضاعت هالشيء حناني. جبرك صو سوماليا وحم كبرن كرنا تاريخ ضاعت كشيء كينيس. إنه أب يولال يأبتك استو أو ما أنت سوماليا وبرامج كذا جيسته ودب وقول نقضه قبلها يسه أدا قبته. والله جورها يا قبلها دت كلا سين عيو. يلا جيا ملف فوق نقوله جوريان. وأنا أقول لك أنا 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 مرك قارن وحلاقي يا بعدين لدقي سن بقبلها. إن لدقي سن ها. ها هديحتة على إعلان. ها. أنا دلنا جد كلم. دلنا جد كلم. نينك واقق ونينك هاجي. نينك هم بحر ونقوم كره. بدون أسمح بك هم ديبه. لكن عبشر ذا قبلها إن لقيسته. شيء مرك يريريهن. أنا قارب كويناتو. أنا ما أنت دان أيام المالك تقوسو عبتن كوسو أنصو أردن كوما أيام ديبك أبو إهست. هلاقي سن بقص. قان أنا جاري كرحلكان. لكن مرك أنا يرهاي. وأن ولا لو أن نقول قارنا أي مركي هرب أبي هوي هرت أبها ماشوا كبح حلو وورك أسوأ أب أنا محي مثلا هدو أبي يشوق لها سان مدع لها كورينا أبي هدول نك ق قادلها يسوق كور لها سان مدع لها بس محي وقالها نمن كان محي كهيس لها محي أن وحياه بدن ونلش وده أبا دقي سلام كل من كشكينا أبا كأدر لشكي سنة ويل كأدر قلي وحسن كدقي سلها لكن إن ده أنك لقادة هوي أنك شوقي هوي waxay kaga sheekay kirtaa gabdhaha kale iyo xaasaska kale iyo guriyaha oo dumarka kaga sheekay kirtaa marka I believe in abbe maqnaashiisu noloshay oo saameyn kulaha oo abbeena leeg dilay oo soo tii ilaahay laakiin marka waxaan oran waa dhaxal aan ka dhaxlayno dhibaatooyinka soo marnaa dhaxlayna aniga xilligay marka qoyska nolol aanta dhibaatada waxa soo dhama wax nolosheen qayb ka ah qayb ka ah oo aan eedeeda dadkan hadda dhibtoonaya isan lahayn dadkii ka horeeyay dawlad u noqday ama mucaarad u noqday ee madax u noqday ay lahaayeen awyaashan dhalka laga soo gaaray inuu wiliyo oo wixii awoogii sameen jiray abahay wixii ka soo horeeyay sameen jiray aniga haddii tartan maanta marka wax laga filnahay inaan sidii abahay noqon karo
أما سيدا هو يدي الشرعي من نقاكرا الدنيا كلانا واجوغا حليدا واسدي بدلان مركا وحياة بضن أنو حاسيا داقن كسو مهالا دي سوچرين كاها أو بيسا واي حنان محاد مركو تلين هايد ما انتا مركات فيري سو محال حلق إنان إيقنو وحان وحان أصمين الوحوا إنان وحكبر أنو وحي داعي وآن لا إنكرين نولكشا أو سيدا باللو درسو أو وحلقا فهمو محاد كو تلين لهايد سيدا ما انتا وحي أتسو مرتي aysan umarin gabdhaha Soomaaliyeed ee maanta nool iyo qoysaska cusub ee dhismaya ee aad way aragmo siin lahayd horta labaan kala duwan lahayd qofkii hadda xilligan la jooga jooga oo ka faa'iideystay nololhii macaanaa ee waalidkiisu ku soo koray macaankii iyo noloshii aabaha iyo hooyadii uu shalal noolayay dhaqankii gurigi ka jiray wanaagsanaa qofkii ku soo koray horta dhaqankaas ha qaato oo ha ku socdo haduu kii hore ayaa ku dhex aaba dhaqankii guriga aabihii iyo hooyadii beeskii meeshaas ka jiray hortii ahaa dadka kula noolaadaan oo ha qaataan midda kale oo qofka kaliya hadda aniga camal oo kelinimada ku soo koray oo hooyadii kaliya arki jirayna inay hooyada hadda noolo gabadheeda si gooni u sii eegto oo ay sii fiiriso gabadheeda waxay ku baxayso meeshay degayso reerka ay la noolaanayso gacidda ay u guurnayso qabiilka hadda waa suulo hadda qabiilka iskuma diido عدان يا أجنبي ينوع كذا الجورس ده، لكن كورقب عدة هرت جبرات هوا قشة كورقب ماشاء جبرات جليس. أذية هدي فمل كاس جبر لو كان أنا نحريس هوا كسر دويان جبر داسة يسون كون نقطة عدو جدا. ما حدش شايف جبر ده. أنا جبر ده هيجا ما شاء الله تبارك الله. هرت جبر إنجليز كذا ولي جورس دي. ونن ويل باكستان ومسلم ها جورس دي ويدكين تاي ويدق ميسا. and dadaran ka anuu ansiye ee dalftirkeeda hadda daranka dhaqankayagu iyo kamid aha iyo kan hadda meeshan ka jira labadooda anuu aan goon aan dhalay oo hooyadood ahayna iyo aabahaaba anuu aanu ahayna waxaan muxuu ahay aan dadarnaasiya dhaqanasiya sida anigu naftayda aan jeclan lahaa hadii sadexdooda loo geerina ayagu horta wanaagooda sadexdooda ula tagaan sadexda hadii loo geeyna ay sadexda wanaagooda ula tagaan naxariisna aan muxuu ahay ay aan ku sababariyana ku sii dhaqmi doonaan dhahan hooyaysan yeel hooyaysan yeel inaysan dadka aysan ayagu noqon dadka dhibka u geysta waysan ayaga laga caban ilaa haddana aan dacwadooda ilmahayga u maleeyma inaan qof dacwo ka aho oo wan dhiban dhahayna soo gaareen because anagu ma jecleynay in ilmahayga dadka wana dhiban marka taladan ayaga sii waxa weeyaan hooyo noqo hooyo fiican iyo noqo aabo fiican cunugaad dhali doontiin idinka mas-uulka ah haddaad aabtaan adaa aabaha mas-uulka ah haddaad hooyataan adaa hooyaha mas-uulka ah aniga hadda saan idin rafaadooya kaliya idin urdooyo albaabka markaan u soo xiro ayaan la aan qabowga banaanka jira arko albaabkan aan qabsiyo wallahi niyadda ay qabowda waxaan ku farxaa ku niyad samaada waxaan dhahaa alxamdulillaah meel qabowey meel kulay kaaga jiraan qabowgan iyagu laakiin anigu waa face gareyna oo waa u bareera inaan aroortii ku kala qaro qabowga ingiriiska ka jira oo aan shaqo u wada iyadoo arrimo madowda ayagana ka soo xiraan niyaddu waxay u dhantahay inay ayagii nabad ay yihiin nabadgelidaas marka aan waxaan rabaa gabadheedii birna xariis aan idan ka dareento guriga alaabka ay u soo xireyso ilmeeda korsanaysa nabad korsanaysa haduu nin wanaagsan ilaahay siiyana alxamdulillah haduu mid xun ilaahay kuma waadiye ay ku dhacdana ayadana alxamdulillah ay face gareen karto labada situation ba way maxaad u sheegtaa waa aragnima markay timaado ragu ma wada xuma mana wada wanaagsana in aan wixii laga dhigin xumaan iyo wanaag qofka loo baro inu mar walba la kulmi karo xumaan dhibaato dad dib uga faa'iideysta dhibaatada jirta maxaad u sheegtaa waxaan ku jiraa horta nimanka Soomaalida waa niman fiican waana aaminsanahay inay fiican yihiin hal iyo laba xunaa jira hal iyo labadaasuna maaha inay kulligood saameeyaan laakiin waxaan ku jiraahdaa hooyo qof kasta waxa isagu uu rabo iyo waxa aduu rabto waxaa fiirisaa wixii labadiina idin dana asalkan tii saafka soo qaada aduun taa taafka qaado nin Soomaaliye oo wanaagsan 199 magaaladan waa joogan meeshada ku nool doontiina waa joogan marka waxaan aaminsanahay intaan xuno nimanka Soomaalida inay yar yihiin aniga marka haday nasiibkayga noqday inaan kuwaas xun ku soo aado nasiibkayga ma noqon inaan muxuu ahay aan nasiibkayga ma xumaan oo ma noqon hooyo xun ilmeeda nolosaas adag oo sabaxda dhabarkaan u xirtay waa soo kori aniga marka booskayga adduunay qarab waa ka baxay aqirana waa la wada socdaayo xaqaan aabay hooyada labadeen waa wada leena ayaga kood marka meesha birka aadaan waa ayaga ilaahood laakiin waxaan aaminsanahay inaan kayagina ka baxay ilmahayguna ay kooda ka bixi doona ilaahay idinkii waa tahay xanaan waxaan ogaahay markii dambe
إن هاي لما طلع ونحرست سومالي أتيجي جرتين هاي النولايد بل إيجا شاكي هاي حالات دي محاد لو ذاكتي نولاش يقربها ويواجي كوسو دعيسي نبركا تابت إيانا وح بدن بات كلاب كولانت أيالا وارتو حانا مسنها إلا هاد إنا دعيد هاي ذاكو جوغو أو هاي ذا حانا يقوم عيشرنا وحي يقوم عيشرتي دعيسن هاي ذا وحي وسو كرسي أبون وحي وسو كرسي قح حوسو كرس الرفاض حوسو كرس أيضا مرنا عنته وعنت مرنا وحي عنته ويسه وقده وهو يدي سو كرس شرتي وأيضا وويل هذا يدي وادي متي لكن هو يدي نلش شيء ذي لأن أقول تاس المهس أقول تاني إنما يسقور سنحتا أنا يعني أنا كنا سو كرس أول مرة ذيكته مركا حلقي أن كم قناع تاس ولا بدو ولا بدو ولا بدو كون إلى هذا ويربطان تانجوه وضمنا أن شو السنة كسرت وأجري حاجكي وصورت قشة إنه جاي وصورت قشة نلاشي أي ربط إنه كنا راتو وهذا كل إحنا راتو قول قبوا سكت جناتو صدق هذا بحثتو وإلهي إذن إلهي وأقوله أنا جاي وعليه إنه أنت سوسة منه الحمد لله لكن وحان دري ما أبو مركان نلاشان وضمنا تعلنا أركي نلاشي حقنا أركي وعلد كسر الوية هنا أركي أنا قرت وحاس ليه تري كلجا ما هو والد كيس كسو فج أو كمل كفك شيء رضكنا والد النولي وحندر يا ما سو أركي ضد والد كود النول عنك في هذه السنين أنا بعدم أبا أنا وعي وأنا أرك هو يدي أم لي مهاي وح أي أن ما أنت إسلاي هاي هو يدا واقع هكرت إنه يشرتو أو أنتي أي جبهة نودي كران كي جا هو يدي أنا وح أدرو أنا أصدر بأساسي حشري الباب عدلا أصيح أجري أنا أقدت أجري أنا برف كان وطن كان جوجة بنان كوه أجري سأن هو يدي وحي عن الذي يد قدره أصحاب تاد وش يا قال إني أنا أت بحر وهاي هو يدا الله ونحرسته هو يدي لا مرة بقى عن تقايس لا هي هو نحرسته سنة كست وعاد أجري فسح هذا وطن كحل كان لقاطه وأنا قال يسجري أن سايد ولص ولص وقاطه أن حل جي جحن مستي سنة كست الله مرة تجي وحان سمين جرت هواي مركا أطلع يعني لو حيدي جرت ما عندي قبر جي سويت سجرت مشوكو يالو عيد دانك سوحي حاقة جرني أبهي ما شوكو دوبنا أكتي سيقى قبر جي ديار ستو سدوني الشان سنو دوني أفسنا كوهر ديار ستا قبر جي ما شا سان ليه دي جرت ما عندي المهي وان قبر دا قول لغا فضلاتي دي جرت ما شا سمالا عهين يعني قد دوبين حقوها قبر جي قبر جي عدادو كيال وحيدي جرت ما لكالي يالي إيو دن ما عندي أنا جسقوني هي وعندك عندي جحري شرتي علمه وعلى سديد عنها أنت دنول هو هذا الشيء أنا جسقوني إلى الدار مشرتي حري شرتي وحان كهر ربع هواي ما جلس إن أنا جسوي لك تدون كهدان ملك لك أنتو يهدان على ذكر أنتو إن نقطة قفك هو بيها ما جل اللي يدوجه وقبر جانا ملك له تمام قبر جانا مرك حنون ستي هذا حد عاد إنا أتجي محايد وحمر مكاس لكينه ولا ليه حمر كينه حمر كل سودا واحد استوحي قلت ترمان لي حمر مرينا هذا ماشان روينا نشوف قري أنا أمشي كل هاي عادي قري حنا هالجيل هذا قري قال جي كده وقتك تقول حنا هالجيل هذا أصلاً أنا روينا نشوف ولا كيا كهاي هاي وحنا هذا روينا تكت حمر روينا تكتلو سودا وتعلم كتير هاي واقع هذا ما عندي مسوع اللي ساعتر هاي وحنا ما كسوع لنا نقول يجي الوضب حمران جي حمراء صوبي ما أنا استهلا حمران كل شيء ومعه أنت صوبي كل شيء بالعمل عن صوبي شوي داود إذا حوله وعي مركب واحد هن هو واحد تمان دي حمر وعلي خارون رعاية قبتهيو هاي أبوه وح بركة وحكفوا لي حير برورة حكفوا شو بركة مركب حام سماه وحوله قبوا وعين مركب هاي واحد تمان دي جريد وقانا وعلي عدد وعليه قارك أول خلنتين أنا هاي عاد كيال عنده وعليه مركب أنا ولي هاي حكم جديد هدي ترى ما عندي وح حسن سمعنا ولي كمديد يعني لو حاسستا أنا حمر وعليه أنت وركو جديد أنا حمر وعلي أنا كعلي حمر عادي يدوس جرن عادا أقصد تقول حنكون ده هو هندي أو كين متر ما عندي حمر أنا صدق هندي المال المصعب مركا إنجليزي ساسو إمت ولا عليه كل سو وحيا لوه شيء وهو يحنون كده سيبته وحاسستا بحيث رحنا هالإيوع هو الله هذي حيتر هو هندية الشيء اللي يجي مرتاد واللي يجي هندي حنا أربعة اللي يجي
waxay tiri raalli ma ka tahay hooyo waxaan dhawaa ka ah in luugge ayaanla waxay dhahda waxaa iga ballan qaadaa inaad qarash adugu aad bixisid dhaguggee hindiyo qarash adugu aad leedahana geeri iyo nololba waxaada laigu soo celiyo waxaa dhacay walaalaha kale may sababta ma sheegi karo laakiin saasay hooyo hadalkii tiri u ah galadasiga qaaday ku tiri ha waa xusaa shaqadan joogi hooyo waxaan ku yiri ilaahay hortiisa maanta kaaga ballan qaada ahan dheh taas anaa uga fiyan ku dha waalay uga sheeg waxaan ku yiri anaa dabaan qaadahay ogaada waxbaa ka welwelnin idinkuna maaha inaysan lacag haysan waxaan ku yiri ka welwelnin anaa dabaan qaadahay maadaama hooyo codsigeed wey hooyo hayay tiri halay diyaariy hooyada xamar iga diisi shalwa halay diyaariy tiri waa lasoo diyaariyey baasboorida waxay daa xamar laiga fudey xamaraa la keenay fiisiyaa loo xareeyey hindiyaa la geeyey lacagtii waa ushub horta inta caado joogta ushub xamaraa waxaa la geeyey hindiya la saddex bil ku dhawaa joogtay waa la daaweyey waa fiicnaatay marka kastoon la hadlaa waxay dhihi jirtay gabadhee ducaysaan laigu waco telefoonada lacagaha lagu tuura ayaan loo xusuusteeda wallaahi inaana xasuusan hal maalina oo telefoonkooda ee lacag la-aan noqday ma xasuusto micnaheedu ma ahan inaan lacag meelaan kala geyn waayo waxaan rabay inaysa hooyaday dareemin muxuu ahaa sadaqada yartahay baxsanayso inay telefoonkeeda ka maran tahay waxaan istabaalahay qaar waxaa ku kala dhiman jirnay hooyo kibir hanagu barnay dhihi jiren hooyo hanagu kibirnay dhihi jiren markaas dhahan ayaan waa murugo jiray waxaan dhihi jiray haddaan hooyaday aanan dhinacaas u dhigoona kibrin oo aanan nolosha ay jeceshaha isugu nooleyn maxaan kaloo samayn karaa kibrin maana ana waxaan rabay ayagu dabcan waxay ka wadeen qarashaad saan igana midhaa loo weydiin waxay dhihi jirta hooyo gabadheed hal iiwaco telefoonka dii lacagta ka goodo walaahi waxay dhihi jirta iiwaca gabadheed hooyo waxaana lacag mayse hadday wax soo dirta waxba weymaysa dhihi jirta mana aana weyn ayaan lo ilaa hadda oo aan joogo alxamdulillah waxba maana weyn iyadoo caafimaad qabta laga soo celiyey xamaraa la keenay xamar physiotherapy la geeyey physiotherapyada waa xustaa lacagta horumarsaa sii dhiibay waalahi haddana waxu kala dhiman qaar muxuu noqday xanuunkeeda waxbana xayrtii ay ka shiileen daaweyna la siiyey laakiin hooyada waxoogaana waa iska wandubaatan iyo dhowr sanin waa jirtay agoonnimo iyo ilmo agoon ay soo korisay iyo fitamiin la-aantii nolosheedan saameyntan waxasle waa ku yeelan kartaa qofka hadduu isku soo roonaan markiisii hore gadaal waa saameyne waayaan waxaa dhacday hooyo marka la hadlaya markaas makala ad waxay dhihi jirta hooyo goorma iimaane waxaana moogaa laba bil camal markaas meeya saddex bil camal hooyo waxaan dhaho kuu imaanaa ana marka waxaan ilmaha kale uga duwan oo udhaga fududaa maande waxaa saara matir hooyo hayaan dhihi jiray makadii jira marka walaahi waxaan dhihi jiray hala saxan sameeya haddaa rtin ha fulnina laakiin dhagta ha ka maqasho inaa wixii aad tiraadan haye hooyo waa kuu yeelina keliya maqashiyaan walaalahay ku kala dhimi jirin waxay dhihi jireen marka hooyo iyaga xataa isku murmaan waxa ku qeylayan waxaa dhihi jiray xanaaha lo waa iyada hooyo naga qancinaysa anigaana hal gabaraagi hal wiil aga yar bas wiilka igarna intuu jooga hooyada igala daarantay waxay gutay wiilkaas adaa hooyo aabo u ah anina iga weyna dar kaasay ka warwareysaa kaas wiilkaas iraankii ahaa waxay dhihi jirtay xanaan hooyo aabo adaa u ah wiilkaas dhihi jirta hooyo marka markii adda dhiman rabtay ayaan loo aan la hadlay waxay igu dhihi jirtay markasta waa goormay imaana ay wadid waalahi kulli way la joogin markaas waxay dhihi jirtay goormay imaana ay wadid waa ku imaanaan dhihi jiray xagee geyne cadaadirta in la geyo xamar laga wado xamar laga wado maanta qabrigii ii dhowey dhihi jirtay hooyo waxaan dhaa kuu imaanaa marka anoo ilaah amarkiis walaalahi inta waxaan ku dhahay anaga hooyo aada waa baxeena waxay gu dhaheen lacag ma hayso walaa ayaan shilin lacag jeebkii kuma jirin laakin waxaan ku yirna baxaan rabaane hooyo marka waawacay maalintii dhimanaysa sabdii aheed saddex bil camal markii xoogaa xanuunsata iyadoo noo fiican oo fisarbiyada bilowdo roon oo xanuunkii ka degay waxay dhahday maandaysku ifasaxa idinkaa ugu dhegane ana waa xusuusta walaalkay ii dhiibi jiray maande waxay tiri inaa ifasaxdaan rabo way ka wado isakii fasaxa intaa ka badan noolaa karo waxaan dhihi jiray hooyo ku imaado aan ka tashan doonaa laakiin horta aan ku imaado isug hooye inta markaa ku imaado fasaxa dhihi jiray waxay dhahday marka saddex beri u dambeysay xanuunsatay
ولا شيء معي وحيدا هوي أشمعها أنا وحنق أنا صبرك إنام بحب مرك أنا كان له هلا سبدي دي من أزم تلفون كاميرا لي وعي يعني لو هلا عنده هي هوي ده مع السلامة ده مع السلامة سأصير له حقا ويجي شيء ست وهدرى من هوي أشين وأسكوي مرك مرك يجور حتى وهو يدل هذا الجري ولقي ما حسوسته أنا وين هو يدل التلفون كده ما أنا لهذا أتكيد ضم غلو أسكو يجر سبحي لي جرت ملايك ده كويس هو مع ملايك بكو يعني مقال قد ما يدعرك توها وحي كنت رهوي مع السلام مركاسي جسد نعاس نعيق جسد والأسكو الدوال ده تلفون كي أسكو دي وأسكو وي أنا أسكوينا أسكو مرغيزنا وحارك سدح مري صوبعا ولا ليه واشكي مرك واوعي هوي واعدي باتا أنا لو تيجي دان قوستي سلمان كتير دان قوستي نكس دي أمبح مرك ولا ليه بتاشي دات كقارة ولا قمر محال على فرنجير لما قلنا أنا وحان دا فرنجير اللي قلي ماشي الودوغا قارة دات كوالا يقار روحي دان إلا هاد حتى قارة إولا هاد دينو وكلام أنها حوجا حال ده فرنجير لما قلنا أحمر على قدوجا مركو حاسس تا إن هو بلنتي يا رتاني فلوس هذه بلنتي فلي يا ربي حتى في ملك قارة بحدي أنا دارن كوالد كلهم فلي الله مرمى ماشي الله مرمى أبتها شيء أبتي بس الله أنو لي عارف ما الله سي ده قبل ده على السوق ده قبل ده ما نسهل السوق ده لا ممكن بحنك قول استين أنا إلهي قوم اللي بنحوجا فرنشير اللي يجلي وسكوح حرتو ويل حلوان يوسيري وحوا على بعضه أو ماشي اللي يجلي ويلا برا هاي يفوزين اللي يجلي ماشي مع فرنشير تجد كي وحدنا جوستين وحنا سي جوست تجد سديار سد وبريا معنا مركز هواي ودينا أنا لو حاد عادي أن تجد دي مكل جوي وتيارتي أنت أنكر عن ربينا حق تكلوريجنو سنين ربي حق تجي سبدي هواي دي مت أحد سيسوع سنين تجي waxay dina ay bar ku kulan anaga iga oo aan markaan dhinac ka soo baxo aan isku aragno airport-ka diyaaradda caayato suracno ayaan markaa airport-ka tagno waxa dhacday in diyaaradii wax dhaceen oo baaqatay iska dawreeg dhacay kadib waxa la dhahay tigidka meedka ma ku jiro tigidkan la gaday sabab waxaan ku lacagtan kasoo cishin nimankan disbixin waxa la tigidki ma ku jiro meedka wax uu weyn loo socdo meedku waa dhacay marka وأنا فرحي وأنا نح، وحنا حورتين وميت كسي أول هاي وأكن نحى، هل نوقف فرحة وعم فرحي هوي إن ترى مركي هذا اللي ده هو أنت هندي جين، إن ترى قلعة دو ولا ده، عادنا هلي جو جري نورنا هلي بسوي عليه، قلعة دو ولا ده، مرك حنقول نبملهن، أنت أنا وحنا إلهها وتو دارن كده إلهها أفلي هوي، مرك تيجي نبي نسوي قصة يا، ما ترى مكي هوي ميت كين، لا إله إلا الله. لعقتين وحنا كذون كسر عشتة تجد كلا مركز مركيا ويل عن حلوانة وحر ويل جنسية المشجوع وحده الصبح ديارد وهرسك بدن وحيد وصار ونفلي سيديا الصبح لعقت هذا الوجوي لعقت هذا الوجوي لعق مركز بنجي بشرتي وحتى كاش وكشرتي وعن باركلس بنجي إيش قينا لعقت يعني تجد كوي مركا ويل كيا لا وحرا وعي وحنقول تجد كوي ذي في أنت سقف أنا تجد كوي ذي إيشر أنت سيدي وقول صبحي ماشي وياك قاعد السبع نمونا ثلاثة بحنا قبر جيد إن شاء الله سيدي يا ريان تجي وماشي إذا كدونا ميت كذا وحكي نقع يا عمي ما هي نقع يا كمل نقطة تبدي نقع كمل نقطة هذا اللي قلنا مرة هذا اللي قلنا ها قعدت هذا كله يعني أنت إذا قلنا تمي إذا الصلاح أنا مدح أفرع عمي إذا الصلاح قبوي هاي وحاسس تمركز عن نقع هو ميت كذا مركز أو حاجة بعد أي مرقتي بدني وأنت وأجيرات وأنا وكسمرت وكسمر لركي فرصة اسمه الأولاد دي كلا أولاد دي كلا قارة قارن وأهل كل الجوع بورا دقة قارة الجوع ما دقة دي كلا جارة وعليه كلمة سمر كن كركي أنا كقف قد ما كركي أركا الله محسست أنا جو حوين ولا شيء هو يدي سامنتي بس ما عندك حسست وحد أقطعه ضد بدنه لبعض والدك كوهاي أو مرك أنت لكان حتى والدك يا أم جدك عن حرير بدن الله هاي محاسس تضد بدن
وهذا مركع سنة كست عادة تيجي تشري فان أيام لو سد كورق فسحي كانوا حمر توس بيمالك الولي تيجي تشري عادة تيجي تشري هواي تيجي تشري نلاش هواي كنا عشان كلنا نلاش تشري إنك استوى أذكر أنا عبست هاي وهذي كوي قواريش ملاس جوه لهن يسني عفل لهن ريسكي قصان قاتي إنن هواي ذي كل شيء ماشي كنا ولد مركي إنك استيسن عادة بس ربنا بدن أشرين لكن وأمر هذا اسمه لهن أنت هواي ذا نفتي ذاك شوكتنا ذاك ودي لهاي هو هنا ويدي جت وحدي جت لهاي كم تساعد وانت أنا هيجي إلى شوكتي أنت مارك إلى شوكتي مارك النهي دام كسمع أو كتشي في إنه هو يعكس أحد صوم حسيت أحد على سوسيوم تري إنك استيحنون وهاد نام ماشى سلوس صوم كل هالك الوقت كيس كرين لكن حرب إن الله شو هذا مريس إن الدرام بس حان مرقودة أبو وأنك نحى محارك جروي اللي ما مارك جروه يجوا وحدي جرين قبل هذا مية هذا جرت قبل هذا وحدي جن ليش تبغى دعائي سنتو المية إن أنا قولي جن ما ناركن يروون وأنا جرين خير عذاب وين خير عذاب أنت قارئ جو قبل أنت جو بدل يويل مرك وحدي جت أنت قوس وحدي جت أنا ما هوارني المية جنا ولا ما هني ساس إذا يعيا تان ولا هدان أنت يعني إلو بدونا مرك هوين كيس حبة ذا هو إمارة وراء المية إني ورنا جماعيا ورقة مارك ورقة ليس دي بيجري waxaan haystaa dadkor wiil meeshan jooga boo waxaan soo qaad codka iyo waraaq oo hees soo qortay walowsan xataa inta lug soo dhig iga soo doon aqrki wax iga qaad markaan waayay codka iska yaal waraaq iska taal iyo waxa itirmaan dib u fasaxanta iska cun هويدا ما رهيز هويدا ما بحس واحد عطت كل وديش حني شر هويدا وتقطع أنا عندي بطارك هويدا ما عاوز ما كده ملها وح مقدر عنده قد إنه بعشو حلي الروب كده أنا مال باص النار كل عاد سكلمت باص النار كل عاد مت هويا مركز مركز ليش ترت ما عندي قبل ديد ما رهيز ما عندي قبل ديد ما هويا بحنا بقول مرا وش شيء وأنا نوش أفتاس وأنا نوش أذ مقال عندك أنت نعم لله حن كمر وذا وحيدا قف والد كيس وجو يلا هادي يا هوية معانا قف قف فرصة هاي استا مركز والدك نوليها ها لكن إلهك وافجي إن أنت إلو لطه إلعاد وعد ذالي إنك استيس أنا فأهين لكن واسك ذالي وحالا وذي النولانا يا بسكير نولش واسكير تاي أسود دوغي تدارن كيد دادا يقلو تدارن تاي قبرك ماشي لوو تلق لغي قبرك ماشي لوو تلق لغي إخالة بلانت وحيدي جرت ماندي مركي إقيسة وحيدي تمتش عليني حولو وقو إستاقان مركالمت سبب قبرها قبرها فرن أفك فرن حليج تحولون وستاجن متشعل وحولها داق قبرها سمر وضيع عين ها حليج تبان لين وستاجن متشعل مر طبعا قبرها قف كتير هوس مكر ونفط وابحد ما هو قبر جيد وحان سمي سلقة وسورة شيء أو أفلق حير له قال له أيه ذا أبو سكسو أقدر شيء مر وكر وكس جيسنا وسورة شيء تحولهم قيل كلا وقالك يا سوري قصد درسي دي سي وليها يلا هو مركا الحمد لله لا يا سوري حرست مركا انت وحان دادك تمانا دا ليه لها قفك استوالتك سنو ليها انتو نو ليها كفايد استو بريتو اللي اسمه قارا برنك المها قادقة نحس كويلة لكن المها ولا لها وكال بيرتش العسيهن وكال نحريس بديهن لكن قفك استو والدك انتو نو ليها كفايد استو عبي هو يبو انا ودان ما دام عباركن لكن أبي هو يبين لك فايدست أنت نوليه أنكرة الله ذاك سمالي إذن إلا أن حرست آدي آد وما سنتها حنان وحان الدريمي كرنا أنت اللي بعتذر نقول عدو حكم ذا والك لبادي وريريه يقويسسكي يوالد يوالا الله اسمها يو وصومالي ذا نباتها نقول عدو وحد مدى إن ميلان كهب أرنا لكن إلاي وحان رجينا يا إن ميلان كوضا نولا نو فرصة الله يسكوها له إهل يقرابي اللي وضا نولا عدو إلهي إن شاء الله تعالى إلهي ودك أنا نود جيو أمين حنان ما أنتو حين لو ذاك تي سيام وحو قبر أنه برامج كان تاريخ دير وكو سعب سنو لشي ده تاسو أحشيكو لكن ودي كان تا هل مليون وشيكو أو أهين قبل بدنا سوماليات أي لكو المان دباتو يكن وعاسو كلا وكو ما سنتين داوشي ده برامج كان دمان برامج ده كباحنو لا تو ما هاكو داد قار لوغو دلي يهي وكو أنو تلقلنا إنو كرو قادو عيي وعالك بلشي ده سومالي ده إن لقاها الله نواشا حقيق ده سي الله حالي المشكلة ده جرتا انتر مركلة كل مدون واحد لانهاي
نبات قلا والسلام عليكم ورحمة الله وبركاته. سيد مر البوه شبر نامجة كبع حن وعطوا لما يستر أنا حضبة حن تهاي إن عند حكومة تو عم سبسكرايبر كنا قط برت يوتيوب كا. عديقة عمرك بهلي دورنا برنامج كمرك عم سوق لينو. قاتكم حسن تهاي كحرنا شاه حن وعطوا تجارد إنه وحوين بينو تهاي. مع السلامة.